زرمبش۔ مرچی پنچشنبے، 17 نومبر سال 2022 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من آں گوں روچ ءِ حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ زامران ءَ پاکستانی لشکر ءِ پانگس ءُ واشک ءَ کشندہ ٹولی ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ شال ءَ سمی دین ءُ بیگواہیں مردمانی کہولاں گوں اختر مینگل ءُ کمیشن ءِ باسکاں گند ءُ نند کرتگ۔ کولواہ ءِ کوہاں پاکستانی لشکر ءِ جنگی بالگردانی تر ءُ گرد برجاہ انت۔ بیسیمگ ءَ گاڑی ءِ چپی بیگ ءَ بن کرتگ ءُ دو مردم بیران بیتگ۔ شال ءَ امان جان نامیں مردمے ءِ جون دست کپتگ۔ منگوچر ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم ٹپی بیتگ۔ سرجمیں حالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایپ ءَ زامران ءَ پاکستانی لشکر ءِ پاسداریں پانگس ءِ سرا ارش ءِ ذمہ واری منتگ۔ بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ، 16 نومبر ءَ سرمچاراں زامران ءِ بنگزان ءَ بنجل ءِ پاسداریں پانگس ءَ بیگاہ ءِ ادار 5:25 ءَ گوں راکٹ ءُ مزنیں سلاہاں ارش کرتگ۔ ارش ءِ آسر ءَ دژمنیں لشکر ءَ جانی ءُ مالی تاوان بیتگ۔ میجر گوہرام ءَ گوشتگ کہ واشک ءِ ہند راگیسوکن ءَ آدینگ ءِ شپ ءَ ریاستی کارمندانی ڈوار ءِ سرا ارش کرتگ ءُ دو کارمند کشتگ۔ اے ارش ہما وہد ءَ کنگ بیتگ کہ آ یک شوربندی ءِ رد ءَ یکجاہ بیتگ انت۔ آ پہ سرمچارانی سرا ارش ءِ چن ءُ لانچ ءَ بیتگ انت کہ سرمچاراں آیانی ساڑی بیگ ءُ شوربندی ءِ پیسرا ہال سر بیتگ۔ سرمچاراں وہدے ارش کرتگ، احمد علی ءُ زہیر احمد علی مرتگ انت، وہدے کہ آ دگہ ہمبل تچگ ءَ سوبین بیتگ انت۔ دوئیں نعیم ءِ چیردستی ءَ ریاست ءِ پرمان ءَ بلوچانی بگیری ءَ کار کنگ ءَ بیتگ انت۔ آ گل ءِ نیمگ ءَ باز بر ءَ کڈن کنگ بیتگ انت کہ پاکستانی لشکر ءِ کمک کنگ ءَ وت ءَ دور بہ دار انت، بلے آ چہ وتی کارپداں شر نہ بیتگ انت۔ انگت ءَ احمد علی ءِ بچ دلجان، رامدل ءُ مہراللہ سلاہ بند انت ءُ نعیم ءِ چیردستی ءَ ریاست ءِ کارمندی ءِ کردار ءَ پیلو کنگ ءَ انت۔ ما آیاں یک رندے پدا کڈن کنیں کہ آ بلوچ چکچینی ءَ چہ پاکستان ءِ کمک کنگ ءَ دور بہ بنت، اگاں ناں آ پہل کنگ نہ بنت۔ پمیشکا کہ چکچینی ءَ ہواریں کجام ہم مردم ءِ سزا میان استمانی رہبند ءِ ردا بنت۔ جارکش ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ دژمنیں لشکر ءِ سرا مئے ارش داں زورگپتیں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ شال، زور بیگواہیں ڈاکٹر دین محمد ءِ جنک ءُ وی بی ایم پی ءِ کارگشاد سمی دین ءَ گوں زور بیگواہیں مردمانی کہولانی ہمراہی ءَ زور بیگواہیں سی ٹی ڈی ءِ دروگیں میڑ ءَ زور بیگواہیں مردمانی کوش، نودربرانی ترسینگ ءُ آیاں زوراکی ءِ نشانگ ءُ آدگہ درستیں جیڑہانی سرا اختر مینگل ءَ گوں کمیشن ءِ آدگہ باسکاں گند ءُ نند کرتگ۔ گوں سمی دین ءَ زور بیگواہیں حمید زہری ءِ جنک سعیدہ، راشد حسین ءِ مات، سعید احمد ءِ مات، پروفیسر ڈاکٹر منظور ایڈوکیٹ عمران، گپار گنی، حافظ حامد ایڈوکیٹ گون بیتگ انت۔ پتر ءِ نیمگ ءَ اختر مینگل، سینیٹر کامران مرتضی ءُ کمیشن ءِ آدگہ باسک ہم ساڑی بیتگ انت۔ سمی دین ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ 2 ماہ ءَ پیش 50 ءَ گیش کہولانی گوما پہ وتی عزیزانی آجوئی ءَ 50 روچ ءِ دراجکشیں زہرشانی ءَ نشتگیں۔ گڈی ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ کانودی وزیر ءِ چیردستی ءَ یک کمیشنے ٹہینگ بیتگ ءُ گوں آئی ءِ باسکاں تہی کارانی وزیر گون بیتگ ءُ مئے زہرشانی ءَ اتکگ انت۔ آیاں مئے درستیں لوٹ حقیں لوٹ لیکتگ ءُ 3 ماہ ءِ تہا گیش ءُ گیوار کنگ ءِ سدکی داتگ۔ مارا چہ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ نیمگ ءَ ہمے گوشگ بیتگ کہ مرچی ءَ پد ہچ وڑیں دروگیں میڑ نہ بیت، بلے چہ بہت باتی ءَ ہما روچ ءَ بگر داں انوں سئے ءَ گیش دروگیں میڑ بیتگ ءُ ہمے وڑا مئے مردمانی آجوئی ءَ ابید انگت ءَ مردم زور بیگواہ کنگ بیگ ءَ انت۔ زور بیگواہی ءِ درچ مرچی ہم برجاہ انت۔ ہمے وڑا نودربر مدام زور بیگواہی، ترسینگ ءُ زوراکی نشانگ کنگ بیگ ءَ انت۔ آئی ءَ دیمتر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مزن آمید گس ءِ نیمگ ءَ سی ٹی ڈی باروا کیس ہم است، بلے چہ ایشی ءَ ابید کہ سی ٹی ڈی ءِ لوٹگ ءُ جست گرگ ءَ آ گیش کمک کنگ بیتگ۔ وہدے کہ ہمے سی ٹی ڈی نامیں ادارہ ءِ درکانودی زور بیگواہیں مردمانی دروگیں میڑ ءَ کشگ ءَ مارا گیش ترس آماچ کرتگ کہ مئے عزیز ہمے وڑا جنگ مہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ زور بیگواہیں مردمانی باروا ہمے دیوان بیتگ، اودا بازیں کہول گوشدارگ نہ بیتگ انت ءُ بازیں کہولاں گپ کنگ ءِ موہ دیگ نہ بیتگ کہ آ وتی گپاں بہ کن انت۔ پمیشکا ما مرچی پدا شمئے درستانی دیما وتی گپاں ایر کنگ ءَ ایں۔ اختر مینگل، کامران مرتضی ءُ آدگہ باسکانی نیمگ ءَ کہول دلبڈی دیگ بیتگ انت کہ مئے گوما چنچو بوت ما شمئے گپاں گوش داریں ءُ ایشانی سرا کار کنگ ءِ جہد ءَ کنیں۔ اختر مینگل ءَ گوشتگ کہ اے کمیشن پمیشکا جوڑ بیتگ کہ ما بزاں نودربر ءُ آدگہ درستیں بیگواہیں مردمانی گپاں گوش بہ داریں ءُ آیانی جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ جہد ءَ بہ کنیں۔ کولواہ، کیچ ءِ ہند کولواہ ءِ زرباری کوہ ءَ پاکستانی لشکر ءِ جنگی بالگردانی تر ءُ گرد برجاہ انت۔ زرمبش ءِ احوالکار ءِ ردا مرچی پاکستانی لشکر ءِ پنچ جنگی بالگرد ءُ یک ڈرونے زرباری کوہ ءَ تر ءُ گرد کنگ ءَ انت۔ اے پنچمی جنگی بالگرد ءُ ڈرون ءَ پریری ہم بانگواہ ءَ زرباری کوہ ءَ پترتگ، تر ءُ گرد کنگ بنا کرتگ۔ داں بیگاہ ءِ 5 ءَ تر ءُ گرد کنگ ءَ گندگ ءَ بیتگ انت۔ بازیں جاہاں جنگی بالگردانی تیرگواری کنگ ءِ توار اشکنگ بیتگ۔ انگت ءَ دگہ جانی تاوان ءِ ہال نیست۔ بنشون ءِ ردا مرچی سہب ءَ پدا ہم پنچیں جنگی بالگرد ءُ ڈرون زرباری کوہ ءَ پترتگ انت ءُ تر ءُ گرد کنگ ءَ انت۔ انچوش گمان بیت کہ پاکستانی لشکر ءَ گوستگیں روچ ءَ جنگی بالگردانی سرا کوہ ءَ وتی کارمند ایر کرتگ کہ مرچی پدا تر ءُ گرد کنگ ءَ انت۔ بسیمگ، ناگ ءَ پٹرول ءِ باریں گاڑی چپی بیتگ ءُ بن کرتگ، دو مردم بیران بیتگ۔ احوالکار ءِ ردا گاڑی ءِ چپی بیگ ٹائر ءِ ترکگ گوشگ بیگ ءَ انت۔ بیران بیتگیں مردمانی جون پہ اژدری چار ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ بنشون ءِ ردا گاڑی پٹرول بار بیتگ ءُ چہ پنجگور ءَ نال ءَ روگ ءَ بیتگ کہ ناگ ءَ چپی بیتگ۔ بیران بیتگیں دوئیں مردم نال ءِ جاہمنند انت۔ شال، رودراتکی بائی پاس ءَ امام جان ءِ بڈو ہان نامیں مردمے ءِ جون دست کپتگ۔ بیران بیتگیں مردم ءِ جون پہ اژدری چار ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ۔ کوش ءِ سوب انگت زانگ نہ بیتگ۔ منگوچر، شیخ حاجی ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم ٹپی بیتگ۔ بنشون ءِ ردا ٹپی بیتگیں مردمانی پجار چہ شاہ نواز ءُ محمد نواز نام ءَ زانگ بیتگ انت۔ ٹپی بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ ویل ءِ سوب انگت زانگ بیگ ءَ نہ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔